አንተን የሚያክል ሰው እንዴት ሰው ይገዛል? ሲሆን ይገዛል እንጂ ለምን ትላካለህ? አንተ ወረዳ ይዘህ ዞን ይዘህ ሚኒስተር ይዘህ ለሰው ተላላኪ ከምትሆን ለምን ላኪ አትሆንም? አውጣው የባርነት መንፈሱን ኢንፌሪቲውን አውጣው ከውስጥ። ለምን መሰለ? እኛ ኢህአደግ ውስጥ ገብተን አድገን ኢህአደግን ከውስጥ ስላፈረስን ማንም ኃይል ከውስጥ አያፈርሰንም። የምናውቀው ነገር እንዴት ከውስጥ እንደሚፈርስ ነው። አይቻልም። እሱ የትብብር አመራር ስሩ። ኦሮሚያ የሚባል ብቻውን ሰርቶ መቀየር አይችልም። አማራ ገበያው ነው፣ አማራ ግብአቱ ነው፣ አማራ ጉልበቱ ነው። መተጋገዝ አለበት። ወላይታ የሚባል አይችልም ብቻውን። ሰላም ተከታተልቲ ናይ ቻነል ከመይ ከኒኹም ከመይ ትኾኑ ሰናይ ክትኮኑ ናይ ወትሪ ምንዮተ እዩ። ኣብዚ እዋን እዚ ብዝተፈላለየ መንገዲ ዝምንጩ ዘሎ ሓበሬታ ይኹን ዜናታት ተሪናዮ ዝተመቓቐለ እዩ። በቲ ሓደ ኣቢ ንውግእ ይዳሎ ከም ዘሎ ዝተፈላለየ ሓበሬታ ይዝርጋሕ። ብኩሉ መዳይ እውን እቶም ናይ ፕሮፓጋንዳ ኣሳሰይቲ ናቱ ጥራይ ዘይኮኑስ ዝተሸለሙ መዳልያ ዝኾኑ ሰባት እውን ዝብልዎ ነገር እንተሎ ሓደ ነገር ኣብ ቅድሜና ይፅበ ከም ዘሎን ሓደ ነገር ይመፅእ ከም ዘሎን እዩ። ፅንሑ መዝያ እንታይ እዩ ሕጂ ኣቢ ውግእ ክገብር ዶ ኣይገብርን ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ንዝብል ሕቶ ብዝተፈላለየ መንገዲ ክንሪኦ ኢና። ገለገለ ኢኹም ኣቢ ውግእ ክገብር ኣይክእልን ስለምንታይ ኢኹም ንውግእ ተብሉ ዘለኹም ገለ እናበልኩም ተዛረቡ ሰባት ኣለኹም። ምናልባት ቅድሚ ሕጂ ዝነበረ ቅድሚ ዓመታት ንብለኩም ኢና ቅድሚ ቁርብ ተለይ ዓመታት ዘጋጠመ ኩነታት ክንሪኢና ሰብ እዚ ከመይ ገይሩ ውግእ ይዳሎ ከም ዘሎ ካብ ምንታይ ካብ ተግባራቱን ካብ ዘረቡን ከመይ ጌርካ ክትግምት ትኽእል ንኸይትግምት ክንምንታይ ፃዕሪ ክገብር ከም ዝኽእል እውን ክንሪኦ ኢና። ንዓና ይኮነ ንሙሉእ ዓለም ኣታሊልዩ ወርቂ መዳልያ ተሸሊሙ ናይ ኖቤል ሰላም ተሸሊሙ ሰብ እዚ ናይ ኖቤል ሰላም ተሸሊሙ ኣብ ውሽጢ 5 ዓመት ከምኡ ተራእዩ ዘይፍለጥ ትልቂት ፈፂሙ ኣሎ። ስለዚ እዚ ሰብ ዝቐሊል ሰብ ኣይኮነን። ኣቃሊልኩም ትሪእዎ ንበዓልኩም ተሸቂዕኩም ንሰብ ከተሽክዑ ትፍትን ኣለኹም። ብዝኾነ ክንሪኦ ኢና። ካልእ ክልተ ኣገደስቲ ኤርትራውያን ምሁራን ብዛዕባ እዚ ናይ ኣቢ ወይ ካብ ብዛዕባ ዝህልው ዘሎ ኩነታት ሓበሬታ ሂቦም ኣለዉ። ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ብመንገድቶም ምሁራን ሓደ ዶክተርን ሓደ ናይ ቀደም ኣምባሳደርን ዝነበረ ካብኦም ክንሪኢና ኣገዳሲ ሓበሬታ እዩ። ካልኦት ንኢትዮጵያ ትገሹ ዘለኹም ወይ ክትገሹ ትምድቡ ዘለኹም ካብ ብዙሓት ሃገራት ዝተፈላለየ መጠንቀቕታ ይወፅእ ኣሎ፣ ሓበሬታ ይወፅእ ኣሎ። መጠንቀቕታ እኳ ክብሎ ይክእልኒ ሓበሬታ ይወፅእ ኣሎ። እዚ ሓበሬታ እዚ ክንሪኦ ኢና። ብተመሳሳሊ ድማ ኣብ ኢትዮጵያ ንትነብሩ እውን ኣገዳሲ ሓበሬታ ክህሉ እዩ ኣብዚ ማለት እዩ። ስለዚ ብዙሕ ሓበሬታ ዝሓዘት ቪድዮ ኢና ንገብር ዘለና ብዝተፈላለየ መንገዲ ክንሪኦ ኢና። ኣብዛ መጀመርያ ዝረኣኹማ ቪድዮ እንታይ ሪኢኹም ፀኒሕኩም? ከምኡውን ንግረ መንገደይ ኣብቲ ኢንትሮዳክሽን ብዛዕባ ኤርትራውያን ተቃወምቲ ኣብ ኢትዮጵያ ቦታ ይወሃቦም ከም ዘሎን ኣብ ድማ ክጥቀመሉ የፍስትን ከም ዘሎን ዝእንፍት ሓበሬታ እውን ኣለና ክንሪኦ ኢና እሱውን። ስለዚ ዝተፈላለየ ሓበሬታ ይክህልወኩም ኣቕሊ ጌርኩ ተሰሚዕኩም ብዙሕ ሓበሬታ ክትወስዱ ትኽእሉ ኢኹም። መጀመርያ ናብ ካልእ ከይከድና ነታ ኣቐድማ ኣቢለ ዝነገርኩም ኣቢ ኣብ ውሽጥና ኣትኹም ክትዘርጉልና ትፍትኑ ዘለኹም ተንኮል ተኣልሙ ናይ ካልኦት ልኡኻት ትኾኑ ዘለኹም እዚ ሽጣራ እዚ ልዕለኹም ኣነ ዝፈልጦ ምክንያቱ ንኢወደግ ኣብ ውሽጡ ኣቲና ዘፍረስናየ በዓልና ኢና ካልእ መን ከምኡ ገብረልና ሕጂ ኩሉ ግዜ ሓደ ኣብ ትዊተር ኤርትራዊ እንታይ ልውፅእ ነይሩ ኢትዮጵያ ኣይትፈርስን እያ፣ ኢትዮጵያ ኣይትወድቕን እያ፣ ኢትዮጵያ ኣይትጠፍእን እያ ዝብል መራሒ ኣብ ኣፍሪቃ የለን፣ መራሕቲ ናይ ኣፍሪቃ ሃገር ኣይትጠፍእን እያ ኢሎም ኣይዛረቡን እዮም። ሃገርና ከነማዕብል እዮም ዝብሉ። ስለዚ ክትጠፍእ ከም ትኽእል ክትወድቕ ከም ትኽእል ስለዝፈርህን ዝፈልጥን እዩ ከምኡ ዝብል ዘሎ ብምባል ብዙሕ ትንተና ሂቡ which is really good ብጀካ መራሒ ናይ ኢትዮጵያ ሃገረይ ኣይትፈርስን እያ ኢሉ ዝዛረብ ሰዓት ኢኻ ትሰምዕ። ስለዚ ክሳዕ ክንደይ ሽግር ከም ዘለዋ ኣብቲ ናይ ካልኦት ወፃእተኛታት መንፈት እውን ክንርኢ ኢና። So first of all let's start ብዛዕባ እቲ ናይ ብርጌድ ንሓመዱ ዶ ናይ ገለ ተቃወምቲ ሓበሬታ ዘለና ከይከድና ንኣብስ ዘይንፈልጦ ሰባት ስለ ዘለና ንእሽተይ ክንፈልጦ ከነፍልጠኩም ቅድሚ ሕጂ እንታይ ይብል ነይሩ ወይ ድማ እስከዚያ ንእሽተይ ሓበሬታ ብዛዕባ ኤርትራ ንስማዕ። በቲፒኤልኤፍ ዘመን እዚህ ይመጡት እንግዲህ ነዚያ ቅድም ነዚያ ሓበሬታ ስምዑ። ምንቅስቃስ ብርጌድ እንተኸይልኩም ፕሊስ ላይክ ግበሩ፣ ሰፖርት ግበሩ ነዚ ቻነል ናትኩም ሓገዝ የድልዮ እዩ ናብ ካልኦት ንክበፅሕ ሓበሬታ ብምቕፃል እውን ኣብ ትዊተር ኣብ ኤክስ ከይትኩም እውን ፈለው እንተገበርኩም ንፅቡቕ እዩ። ኣብ ልዕሊ ኩሉ ድማ ንእሽተይ ኣበርክቶ ኣብ ትዊተር ክህልወኩም ክኽእል ኣለዎ ዋላ 5 ደቂቃ ንመዓልቲ ኹን ነቲ ኣብ ከምዚ ዓይነት ፖለቲካዊ ጉዳያት ኣገዳስነት ኣለዎ ትዊተር ወይ ከዓ ኤክስ ማለት እዩ። ስለዚ ኣብ ላዕሊ ኣለኩም ሓበሬታ ንቐፅል። እዚ ሓድሽ ሓበሬታ ኣይ ቲንክ ትማልድ ገለ ኣብ ናይ ኮሚኒኬሽን ሓበሬታ ናይ ትግራይ እውን ወፂኡ ነይሩ። ሕጂ ድማ ብወገን ኢትዮጵያ በብዙሕ ይዝረበሉ ኣሎ። እዚ ድማ ኣገይን እቲ ፕሮፓጋንዳ ማሽን ቅድሚ እቲ ናይ ባሕሪ ዝነበረ
أبو خمزي له زبلوز نبور حجون بخالة جندا خمس جميرة مالو نسمع أيو انتاي مالتي كنكرين هزباوي معبل من قسقاس برجيد نحمدو أب تجراي شنفر كفيتو اتي أمل عالم نزر كبي إرتراويان من أسي حاقفو من قسقاس هزباوي معبل والكملاخين نزبلو ومنجستي إرتران مئلاي زكايدو وقالسين مدقاف أب أفينجا إرترا أب التركب أب عدقرات سنبات تكمتي 10 أمة مهرت متياشوم أتحبابرتي اتي من قسقاس تزاريبهم اتو من قسقاس برجيد نحمدو شنفر تجراين ملا إثيوبيان زت حبابرو توكلتي كاب عالم لخ من قسقاس برجيد نحمدو استلأخ ملأختون أبتعلت مسرتها بنباب أقربهم اتوم سمومن مسلومن ندحنناتهم كبهال كرأ زي فقدو أتحبابرتي هزباوي معبل من قسقاس برجيد نحمدو شنفر تجراين ملا إثيوبيان اتي أبعد جراس تجمر من قسقاس أب ملا تجراين إثيوبيان نابزركبو إرتراويان كم زسفحوو قالاتيوم أبتي مسراتي شوعت ودبات إرترا زحقف إرتراوي ودب سمور هاجراوي جنبار بموكال ملأخت زسمع أمرارحة اتي أب تجراي إثيوبيا تنسيتو زلو ودابة برجيد نحمدو اتي أبو صاز جبر زلو من قسقاس ناب أفنجا إرترا زقربن نول كملاخي زرع دنيلو زي مثل حبريتا بتفل على ريقم لهم حجي توم كومنتاتورز إثيوبيان تايبلو له أنا ناتيريتو سنه لها نقرأكم بستفل على من قد رينا كالوت كيلاتاتون كمل سولنا من زود دايزي إرتراوي انت عينت مركزي بخمي كريوخل إذا كنت انتاي كتنبه بخل نخن فلتوك حق زناي بتي بي ال في الزمن الزين متوتن قريبة إذا كنت حد شيء كون قد محج انتاي نيرو كونكت غيرو أنالايز قبريو again نسوز بلا زلون إحنا خنردو زلنان أستوعينا خنرلنا لتلسنا ويلي تريند وتادر من متأو كإرترا شاشتوري توبيو متأو وتادر نو وتادر بريسهم على إنه بابزانيو على لمن بابزانيو وطات بوتدرنا وسلمي عارف مالنا هنا إل إثيوبيا غبابو على TPLF فدرايتا الثاني قدم أنت من دجلسكو نسوم كذا عندهم يدرايتا وده إرترا منجست نديوغو تمكرو ربار ألتساكام السنغال لمن دينو ألتساكام بلون نكرو هنا بيجي برا فندامن انتهي بلالو مجمريا أبجزي هو حد زنبرو لاب سلطاني وده قاب زنبرو له هو حد زنبرو له كبير ترى بسح من سي مهابملو تاركات زبز حكابو كابو تهدرنا زمزة انتدي يكون تمهراي تقينون تعلم وتهدراو سلطانا زوسده نوجي يخوني نزخون يخون وتهدراو الرسمي دلونا زلو من سي عقم زلو حيل زلو يمتنيرو نعتاتهم كم وتهدرات جيركا أنصار من قصير ترى جنبار فتيركا خطتكعون تفتينيو زي سبزي دما زوم سبازياتهم دما سلت أنا اليوم وتهدراو ترينين اليوم قال اليوم حلفتي قال يوم برتو عبس اللي زنبر قال يوم أبو تهدراوي كل زنبر يوم زيوم سبازياتهم جيركا تفتينو أي سرحن هجي حدش جنبارنا إرترات خفيتو ويقال خلنا بالكلنا قد محجز زنبري سلامن تاي دي سرحي نزبل حتو كملس كنكل على نايبلالو إذا أنا تتعزتن أنا لسسن أنا دحري كقلتها سمعوا وجن very important سلامن تاي قد محجي هو حد فتنو هاي سرحن بناتهم ريتو اسكان اسمعيو listen this is very important انت ነገሩ ለምንድን ነው በሰዓቱ የነበረው ያሉክል ምንም ስልጠና ማስፈልጎ በጋንታና በቲም አስገብቴ ብቻ መሳሪያ ሰጥተህ ውጋ ማለት ነው ወታደር ነበርና ራሱን የቻለ ተደራጀ ኃይል ተሰዶ ኤርትራ መንግስት የሚባል ጨቋኝ ነውና ከዚህ ጋር ከሚኖር ብቦድ ይሻለኛል መታገል አለብኝ ብሎ ነው ከዛ የመጣው እዚህ ከመጣ በኋላ ሁሉም ነገሮች ተሳክተው መሳሪያውን ተሰጥቶት ሁሉም ነገር ተደርጎለት ተዋጉ ሲባሉ ግን መዋጋት አይፈልጉም ለምንድን ነው መዋጋት የማይፈልጉት የሚለው ነገር ጋር ስትመጣ በወቅቱ የነበረው አብዛኛዎቹ የኢኮኖሚ እንትን ነው እንጂ ያ ስርዓት እንዲፈርስ አይፈልጉም ከዛ መውጣት ይፈልጋሉ ነገር ግን ያ ስርዓት ፈርሶ ምንድነው ሌላ አማራጭ ሲባል ያኛውን አማራጭ ላይ መስማማት የሚፈልግ አይደለም ያለው ማለት ነው አሁንም እንዳው እስቲ በዚህ ፕሮግራም የተከታተሉ ያሉ ሰዎች የኤርትራ ስደተኞች አሁን ስለ ብርጌድ አህመድ ምሎጋ እንጣሉ በፊት በኤርትራ በስደት የሚወጣ በኢትዮጵያም ያለ በተለያየ ቦታ ያለው የኢሳያስ መንግስት ለመውጋት ዝግጁነት አለ ፍላጎት አለው ወይ ይሄ ነው በጣም ፈንዳመንታል ነገሩ አሁንም ቦም ማለት ነው አሁን ዝም ብለ ብርጌድ እንትና ብለ ስም ስላወጣ ምናምን ሰብስበው አንድ 12 ሰዎች ያስቀምጠ መግለጫ ስለሰጡ ምናምን ነገር አይወድም ከዚህ በፊት TPLF ሞክራ መሳሪያ አስታጥቃ ሁሉም ነገሮችን አድርጋ ያለነበት ምክንያቱ በአብዛኛው ስደተኛ ይወጣል ከዛ እዛ መኖር አይፈልግም
ናሽናል ሰርቪሱ አለ ምናምኑ አለ ያሉ አፋናው ምናምኑ ነገሮቹ የማይመቹት ነገሮች አሉ። ይመጣና ግን እሱ ገርስ ስትለው ኦኬ አይ እሱንማ አይሆንም ይልሃል። አይሆንም ምን ለመተካት በቃ ኢኮኖሚ ጥያቄ ወደ አውሮፓ ምናምን መሄድ ነው እንጂ እሱኛውን ማውረድ አይፈልግም። የሚገርም ነገር አሁንስ ያለው ይሄን ነገር ለመዋጋት ዝግጁ ነው። ይሄ በአጋጣሚ በዚያውን እንትን እየተከታተሉ ያሉት ሰዎች እዚህ ላይ ሀሳባቸውን ቢሰጡ እንጂ ዝም ብሎ ቅዠት ምኞት ነው ወይ ዝም ወራ ስንታይ ዝብል ዘሎ ብሓፈሻ ቅድሚ ሕጂ ተፈቲኑ ስለምታይ ዘይሰርሐ ምክንያቱ እቶም ሰባት እያቶም ወታደራዊ ድልውነት ዘለዎም ስልጠና የድልዮም ወታደራዊ ሓይሊ ኣፅዋር ሂብካ ኦርጋናይዜሽን ሓጊዝካ ነቲ ኣብ ዓድኹም ዘሎ እቲ ጨቂኑና ኣይጠዓመናን ወይ ከዓ ክነብር ኣይከኣልናን ኢልኩም ገዲፍኩም ሃዲምኩም ዝመፃኹም ንክትቅይርዎ ተበገሱ ተባሂሉ እዚ ተፈቲኑ እዩ እንተኾነ እቲ ኩንነት ዝረኣናዮ እቶም መንእሰያት ወላ እኳ ካብ ኤርትራ ኣይጠዓመናን ኢሎም ዝወፁ ተኮይኑ ተመሊሶም ንኤርትራ ውግእ ክገብሩ ነቲ መንግስቲ ከኣልይዎ ድልውነትን ድሌትን ከም ዘይብሎም እዩ ዝንገር እዩ ዝዝከር ይብል ኣሎ። ስለምንታይ ከምኡ ኮይኑ ድማ ሓደ እታ ኣብ ኤርትራ ዘሎ መብዛሕትኡ ኤርትራዊ ንኤርትራ ዘሎ መንግስቲ እቲ ዝዋጋእ ዘሎ ሓዊ ወዲ ሓቡን እዩ ኣብ ሰራዊት ዘሎ ሲ ኣንፃር ሓዊ ክዋጋእ ካልኣይ እቲ ተዋጋእ ዝብሎ ዘሎ ሓይሊ ክሕግዘካ ዝብሎ ዘሎ ካብ ትግራይ ወይ ካብ ኢትዮጵያ ፅባሕ ንጎ ነቲ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ገምቲሉ እንታይ ክገብር ይኸ ድልውነት ኣለዎ ድዩ እንታይ ዓይነት መንግስቲ ክመፅእ ኣብኡ እውን ምትእምማን ስለዘይብሎም ዝረኣዮም ስእሊ እውን ስለዘይብሎም ሓደ ንጹር ዝኾነ ስእሊ ነቲ መንግስቲ ክትክእ ዝኽእል ከም ዘሎ ስለዘይረኣዮም ከይዶም ክዋግኡ ኣይደልዩን እዮም። ስለዚ ቅድሚ ሕጂ ዝነበረ ታሪክ ከምኡ እዩ። እዚ ሕጂ ግንባር ፈጢሩ ዶ ቤት ፅሕፈት ከፊቱ ዶ ገለ ዝበሃል ዘሎ መንእሰይከ እሳቶም ዝደልዩ ኢሉ ኢትዮጵያ ምስ መፁ ብገለገለ ገይሮም ናይ ቁጠባ ሽግሪ ዘሎም ብመሰረቱ መናብረይ ከቢድዎም ዘሎ ስለዚ ተተሓሂዞም ንኤውሮጳ ንኣሜሪካ ዳ ክኸዱ እምበር ተመሊሶም ክዋግኡ ነቲ ኤርትራ ዘሎ መንግስቲ ክቕይሩ ድሌት የብሎምን ኢሉ እዚ ሕጂ ዘሎ መንእሰይከ መፅኡ ኣንፃር መንግስቲ ኤርትራን ሰራዊት ኤርትራን ገጢሙ ተዋጊኡ ነቲ መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ክቕይር ዓቕሚ ኣለዎ ዶ እቲ ሕቶ ናብኦም እየ ዝገድፎ ዘለኹ ኣብዚ እዋን እዚ ኸ ኣንፃር ኣሕዋቱ ኣንፃር እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓትን መንግስትን ተዋጊኡ ክልውጥ ደሊ ድዩ ዋላ ስቂልካ ስለመናወራ ዝግበር ዘሎ ይብላ ኣሎ። ስለዚ እዛ ሕቶ ናብቲ መንእሰይ ቀሪብዋ ዘሎ ንዓይ ዝመስለኒ ኩነታት ድማ እዛ ኩነታት እዚኣ ኣብቲ ሜይንስትሪም ሚድያ ናይ ኢትዮጵያ ትመፅእ ኣላ። እዚኣ ድማ ከምቲ ኣብ ዝበሎ ኣብ ዓፋር ከይዱ ምስቶም ናይ ዓፋር ጉጅለታት ሓደ ኣለያንስ ይፈጥር ከም ዘሎ ወላ እኳ ንቁጠባ ኢሉ እንተኸደግም ታሕቲ ታሕቲ ንምንታይ ኢንዲኬት ክገብር ከም ዝኽእል ንፁር እዩ። በዚ ድማ ዝተፈላለዩ ወገናት ረኺባ ኣዛሪቡ ሕጂ ድማ ብርጌድ ንሓመዱ ኦፊስ ከፊት ክበሃል ከሎ እዚኣቶም ኩላቶም ተመሳሰልቲ ምስቲ ናይ ኣቢ ኣጀንዳ ዝኸይድ ዘሎ እዩ። ስለዚ ኣቢ ኣብ ከምዚ ኩነታት ኣብ ኤርትራ ከይዱ ወራር ከካይድ ይኽእል ድዩ ቅድሚ ሕጂ ኣብ ዝገበሮ እንታይ ካብኡ ክንመሃር ንኽእል ብዙሓት ሕጂ ኣቢሲ ብኣፉ ደኣዩ ከም ዝብል ዘሎ እምበር ብተግባር ውግእ ክጅምር ዝኽእል ሰብ ወይ ድሌት ዘለዎ ሰብ ኣይኮነን ዝብል ርዲት ዘለዎም ሰባት ብዙሓት ኣለው። ሕጂ ቅድሚ ናብኡ ምኻድና ቅድሚ ሕጂ ካብ ዝበሎ እስከ ንምሃር ድሕሪኡ ናተይ ትዕዝብቲ ክበኩም ክገብር ይኽእል ዶ ክገብር እንተኮይኑ እንታይ ምልክታት ሂቡ ቅድሚ ሕጂ እስከ ካብቲ ቃላቱ ንማር ካብ ብትንተና ወይ ይኸውን ካብ ንብል እስከ ንሱ እንታይ ይብል ነይሩ ቅድሚ ሕጂ ኢንተርቪው ክገብር ከሎ ብዛዕባ ናይ ትግራይ ዝበሎ እስከ ንስማዕዮ። ንምንታይ እዩ መንግስቲ ፌደራል ንክልል ትግራይ ዝወግእ? እዚ ናይ እብዳን ዘረባ እዩ። ኣነ ተበጊሰ ውግእ ምስ ትግራይ ዝብል ኣጀንዳ ፈጢረ ህዝቢ ኢትዮጵያ ከመይ ኢሉ ዝቅበለኒ ህዝቢ ኢትዮጵያስ ንምንታይ ኢሉ ህዝቢ ትግራይ ክውጋእ ኣለዎ ኢሉ ዝኣምን ዝብል ገምጋም ንምግምጋም ፖለቲከኛ ምኳን ድላ ኣይኮነን። ዝኾነ ተራ ሰብ ክርድኦ ይኽእል እዩ። ንሕና ድማ መንግስቲ ኢትዮጵያ ንመንግስቲ ኤርትራ በጅኻ ንኣ ብሓደ ኮይና ንሃገረይ ንውጋእ ኢሉ ክእድሞ ኣይኽእልን። እዚ ብታሪክ ሃገርና ኣይተረአን ንቅድሚኡ ቢነብር ዝብል እምነት የብለይ። ኣብ ቀረባ እዋን ብፍላይ ድሕሪ ናይ መረፃ ምልዕዓል ሓዊሱ ብጣዕሚ መንግስቲ ፌደራል ክወግአና እዩ ዝበሃል ነገር ኣሎ ኣብቲ ከባቢና ናይ ብሓቂ መንግስቶም ንህዝቢ ትግራይ ክወግእ ድዩ? ንመን እዩ ክወግእ? ንምንታይ እዩ መንግስቲ ፌደራል ንክልል ትግራይ ዝወግእ? እዚ ናይ እብዳን ዘረባ እዩ። ካብ ተዛራቢው ደጋሚው ዝብል ምስላት ትግርኛ ኣሎ። መንግስቲ ፌደራል መንግስት ክልል ትግራይ ይኹን ህዝብና ህዝቢ ክልል ትግራይ ክወግእ ይኽእል ኢልካ ምሕሳብ በዓሉ ከመይ ዝበለ ሓሳብ ከም ዝኾነ ንዓይ ክርዳእኒ ብጣዕሚ ኣፀጋሚ እዩ። ንዓይ ዝገርመለይ ካብቶም መጀመርታ ዝሓሰቡ እቶም ካልኦት ከም ቁም ነገር ወሲዶም
እናተንተኑ ዘቕሉ ሊቃውንቲ እዮም ምስ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ምስ ኤርትራ ምስ ሶማሌ ምስ ሱዳን ውግእ ኣይንደልን ስለዚ ኣቢ ሙሉእ ብምሉእ ምስ ኤርትራ ኣብዚ ሕጂ ድሒሩ ዝወፅእ ዘሎ ናይ ኤርትራ ዶኩመንት እውን እንተኾነ ኣይኮነን ንትግራይ ክሓርም ንኣምሓራ ክሓርምዎን ንኤርትራ ሓግዙን ይብል ከም ዝነበረ ስለዚ እዚ ሰብ እዚ ዝዛረቦ ዘሎ ክሳብ ክንደይ ነቲ ህዝቢ ንምትላል ክሳብ ክንደይ ዓይኑ ኣፍጢጡ ክሕሱ ከም ዝኽእል ኢኹም ትሪኡ ዘለኹም ነዚ ክዛረብ ከሎ ሙሉእ ብምሉእ ምስ ንትግራይ ክሓርም ምዃኑ ንፁር እዩ ነይሩ ፈሊጡ እዩ ነይሩ ንኣብነት ሕጂ እንታይ ክትብሉ ኢኹም ክዋጋእ ደልዩ ነበረን ዘይተጋርዮም ሃሪሞሞ ኖ ክሓርሞም ደልዩ ነይሩ እዩ ስለምንታይ ፈሊጥና ስከ ኤግዛክት ልቲ ኣጀንዳ ናቱ ናብ ኣምሓራ ስለ ዝሰገረት ንኦሮሞ እውን ስለ ዘሎ ስለዚ ንኤርትራ ክሓርምካ ሕጂ ይዛረብ ስለ ዘሎ ሕጂ ንኤርትራ ባሕሪ ከም ዘድልዮ ይዛረብ ዘሎ ህዝቢ ኢትዮጵያ ከመይ ገይሩ ከኣምነኒ ንትግራይ ክኣምን ክብል ከሎ ንትግራይ እንታይ ኢሉ ይምንዎም እዚኦም ሰባት እዚኣቶም ተመሊሶም ነዛ ሕጂ ኣበጊስና ዘለና ክዓንቅፉና እዮም ካልኣይ ድማ ንኢትዮጵያ ከፍርስዋን ይደልዩ ኣለዉ ስልጣን እዮም ዝደልዩ ዘለዉ ንኢትዮጵያ ክብትንዋ እዮም ኢሉ ነቲ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ጎኑ ኣሰሊፉ ንኣምሓራ ሙሉእ ብምሉእ ኣብ ጎኑ ኣሰሊፉ ከምቲ ትማሊ ቪድዮ ዝገበርክልኩም ነቶም ትግራይ ከም ዝህረሙ ገይሩ ንሓገዝ ናይ ኤርትራ ገይሩ ማለት እዩ ኦኬ ተጋሩ ወይ ከዓ ትመርሕነት ናይ ህወሓት ኣበርክቶ ይነበሮን ይብል ኣለኹን ኦፍኮርስ ነይሩ ወሳቶም ንሳቶም እዮም ታነ መጀመርያ ናይ ተኽሲ ምኽፋት ገይሮም ነቲ ሰሜን እዚ ዝሃረሞ መጀመርያ እሶም እዮም ባዕሎም ከም ዝበልዎ ማለት በዓል ጀነራል ጻድቃን ከም ዝበልዎ ከም ዘይተርፈሊትና ሃሪምና ዝበሉ እሶም እዮም ስለዚ ንኤርትራ እውን ዓዲሞሞ እዮም ተኪሶም ግን ስቲል ምስ ኤርትራ ንትግራይ ወይ ከዓ ንህወሓት ክሃርብ ሪዝን ነይርዎ እዩ ምክንያቱ ናይ ኤርትራ ሚሳይል ስለ ዝተኮሶ ጥራይ ኣይኮነ ን10 ዓመት ትከቱ ኣብልዕዎ ዝነበረ ስርዓት እውን ስለ ዝኾነ ስለዚ እቲ ህወሓት ተዘይፈሪሱ ከም ሓይሊ ንቀፃልነትን ንርግኣትን ንኤርትራ ውሕስነት ስለ ዘይብሉ ፀላኢኻ ኣብ ነዊሕ እዋን ክቐትለካ ምዃኑ ተፈሊጥካ ኣቐዲምካ ንስኻ ቀዳመካ ክትቀድሞ ከም ስትራቴጂ ርዱእ ነገር እዩ ዝሓድሽ ነገር ኣይኮነን ናይ ኣቢ ዓይኑ ኣፍጢጡ ዝዛረቦ ብዛዕባ ኤርትራ ከማን ክንዲዚ ክእምን ኣይፈተነን ንትግራይ ግን ክሳብ ክንደይ ነቲ ህዝቢ ክእምን ይፍትን ነይሩ ክዋጋዕ ከም ዘይክእል ድሕሪኡ ግን ሚልዮን ሰባት ዝግመት ሰብ መይቱላ ኣብቲ ኩናት እቲ ክንዲዚ ሚልዮን ቀቲለ ግን ድሕሪ ሕጂ ካብዚ ክመሃር ውጋእ ኣይጅምርን እየ ግን ኣይበለን ወርሒ ክልተ ወርሒ ከይገበረ ልክዕ ኮለ ገና ናይ ትግራይ ክውድእ ከሎ ንኣምሓራ ክሃርም መደብ ዝነበሮ እዩ ምክንያቱ ኤግዛክት ላብቲ ስምምዕ ፕሪቶሪያ ቀፃልነ ዘሎ ሰላም ስለ ዘይደሊ ዝነበረ ሕጂ ንኣምሓራ ክሃርም ከሎ ኤግዛክትሊ ንኤርትራ ክሃርም ይዳሎ ኣሎ እዚ እቲ ኣካይዳ ናቱ ካብተን ዝሓለፈ 5 ዓመት 20 ዓመት ዘይኮነስ ካብተን 5 ዓመት ጥራይ ክትግምቶ ትኽእል ኢኻ እንታይ ክገብር ከም ዝኽእል ከምዚ ንውግእ ከይከውን እንዶ ኣይተፈራሮ ክትፈሩ ተዘይደሊኹም ኣይትፍሩ ሕጂ ኣቢ ቅድሚ ሕጂ ብተደጋጋሚ እንታይ ገብረና ነይሩ ሽጣራ እዚኣ ተመሊስና ክንሰምዓይና ፀኒሕና ድርቅና ናቱ ክሕሱ ከሎ ክሳብ ክንደይ ኮንፊደንት ኮይኑ ከም ዝሕሱ ምክንያቱ ለትሰይ ብዛዕባ ኣሜሪካ ዝተዛረበ ንስማዕ ምክንያቱ ኤቭሪቲንግ ንሱ ዝብሎ ዳርጋ ፀገም የብሉን ውፁእ ሓሶት ንክዛረብ ንኣብነት ዛዕባ ኣሜሪካ ተዛረቡ ራእዮ እንጂ መነዘረችውና አሸነፈች ወይ ተጠቀመች ወይ ካላችሁ ግምገማው የተለየ ነው። በውጊያ ማሸነፍ የለማ በሚሳኤል ማሸነፍ የለም የጊዜ ጉዳይ ነው እንጂ ትሸነፍ። አሜሪካን ተመልከቱ። እስከ 9/11 የሚባለው የአልቃይዳ ጥቃት ጊዜ ድረስ በከፍተኛ እድገት ላይ ያለች ሀገር ናት። 9/11 ከመጣ በኋላ ለውጊያ 1.7 ትሪሊየን ዶላር አወጣች አሜሪካ። 1.6 ትሪሊየን ዶላር ማለት የዚህ ሩብ አፍሪካ ቢመጣ አፍሪካን ገለባብጠው ነበር። ሩቡ ለልማትና እርዳታ ሲሆን እጇን ሰብስባ ለመግደል ሲሆን ግን መነዘረችውና አሸነፈች ወይ ተጠቀመች ወይ ካላችሁ ግምገማው የተለየ ነው። በውጊያ ማሸነፍ የለም ላይ ያለች ሀገር ናት። እንታይ ብላለ ብዛዕባ አሜሪካ ካብ ቀደም ኣብ ዝሓለፈ ካብ ሰፕተምበር 11 2001 ጀሚራ ኣብቲ ናይ ትዊን ታወርስ መጥቃዕቲ ናይ ቴሮሪዝም ኣጋጢሙ ዝበል ድሕሪኡ ክንደይ ገንዘብ ንውግእ ከም ዘጥፈት ዝብል ዘሎ እዚ ኩሉ ገንዘብ ርብዕናቱ ናብ ኣፍሪካ እንትትህብ ነይራ ኣፍሪካ ምተቀየረት ብላ ኣሎ the same ከምኡ ምባላ ይኮነ ዝገርመኒ ዘሎ the same ሰብ ንሱ በዓሉ ግን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ክንደይ ገንዘብ ኣባኺኑ ኣሎ ንውግእ أمريكا سنتح مقصي نا أفغانستان وين العراق وين قال هاري ما ندارو خمان رقيبة صلوا حيلا أمريكا حيلا نخصل كلنا حجرات العراق نابنت العراق هرمو خلو دولار ندادنا تم بيورو خيشتو بناي تشاينا خيشتو أمو نتناي دولار قبل لا نخي فرس كم دما نتندادنا نخدكو عصر غيراتو نبلو ربح له ولا
دحر دما أمريكا خطكوس كلا أسوارنا تايا بعلانا كبعلا زفرويتا أسواريا مفتنا أسوار كات كبركا إذا كم زكبل كله كم مراحنا أفريقيا كم حنت أقدر استهجرنا أفريقيا أنا مرح أقوله نا أمريكا إذا أجندة مخندس هل تلو سلمنتاي وجد دحر وجي وجالله سلازة تحسوتنا تو تسوز تكمل أبنتات كتفل عليه كاب إنترنت كاب تيك توك ريو متقام عن أجمع يبلين مغنياتو لبونا وصل زلوا أتساجم نسوع أنا يتحجر كثير زغل إنها اللي وقلوا أنت أمريكا يزار أمير لو مجن زلوا حبتي تتقيموا نهزبي شف على تحت قرصني عدي بالرسالة بدرونات جيرا بامحرة حجب زي أبزيا فيديوز قبل الله زلوا حدا عبك ستجيروا له بدرونس يكون بخلاص وار الهيمان رايتس نا إثيوبيا أنا منجس إثيوبيا كسوت إله أب يزور على من الوقت أبكالك زي كيف بس حنمبر بمسحلكم كم سألكم في التنين إذا سبزي كم زنا تزاربه أتنسو تزاربون تكباراتون زم مساسل كم زي كونه هجي إذا كنا تعتزي من هالبعد كم وجن ده ترايو كم ترى زربا كم ترى نجر زي تريو إلكم هذا خلطة صحيفكم لا لهم صباح لهم كم زين سبنا من السنبات كم علامة باللهين عنه جن أتزلوا كنا تعتقن بعين إكسبرت ون ريو من هالبعد نصحاتكم نجرا زي ترداكم كله سلزغل صحاتكم ترايكم كم تفلتوا أبزر ريو زيجي أمباسادر عند برهان ولد جيورجيس نير ترى قدم أمباسادر زنبري زي حفايا أبز قربا ساعات حدث في شير جرر لي كالاي كي نجركم سجر زي دلي يا كم حجوم زي بالي غرتنا رشاكوي أتوم بوساب بمسنجر استفل عليه فيديو تاعتنا صدقكم تحجزون زلهم بخبرية مسجد قبل بيا مسجد it's very important مغنياتو كله كد بس حيتخلني خوالاقوا تحبريتا تركب تخيل انت تعري قبرتكم بزح تعري كوا قبري اجن التنسخاتكم تبوني sometimes دما it really helps مغنياتو بقلك حلفكا سلازغل انت قلت عافنا حبريتا زرقحي ازيب زح سلازخونه سلازي قون زياده حن كلها كرياكم كون ازيا نوح الثلاثه كان محدا معالتي زت صحفتيا ب أمباسادر عند إبراهيم ولد جيورجيس أبزنا أبي قداي زحفو نقداي بحر زباليو تريف زخونه نقفيتاه بوزلو بقلي لدما تكونتات السجير وزلو نتي بقلي لوسي نتي ناتنتن لولا ونتن كمون territorial integrity ناي إثيوبيا سقرابتها هجرات أبحدا جازو تمخانون إزدما كله أواجنا يوجك مخانو أتريري دزار مالتيو سينجلين إرتريا كاب تقول دما ولا كانوا كلنا هجرات تبلي تقنت علامنا وتقن نبير ترازو تكرم مخانو أنا سيري زار بالله so تكلم دما تتقلبنا تدما أفضل جبهر كله واننت ناي بحري زحت تزلو ترديغن الله أجيك تعاويوان نمسفتن زلو واننت ناي بحري كمون كوريدور ويكا موتي كمون ناي نافال بيز كونزغل بزخون يكون منقدي كلها بحيلي فورسبل أبزل لكم the claim أبزي على تكم تاكونتات نسوا قليت وازل مالك حساب زي زلا كنرين غلا كلها خنريين غلنا سلازي أبزل تكليم ناتو بحيلو إن تقونه إذن جرزلو بحيلو ولا تقونه كره بخمس غل for minutes is war جي كم أواجنا يوجي it's a declaration of war on Eritrea, Djibouti and Somalia كم دما the declaration ناتو UN Charter na African Charter نخالو كله زت أحس مخانو دما كمون ناي 1982 UN Convention on the Law of the Sea وين انتخوني Joint Declaration of Peace and Friendship between تلازي كله حقتات أقراوي وعلات وين زت أحس مخانو أنا بنت نساتهم بافدق بحري بنا UN Charter قال خبلو بدليتن فقادن نايتا بحر زلو أفدق بحر زلو هجرم در كمزون السزبلو زلو بحيلك خون أي كلنيو سلازي نجر قانكم خلالو سكولرز مهرات يمسالكم على بقول كردعكم سلازلو تكونتات نسزبلو زلو سلازي زيد ما نوح زخوني تنتناي زبلو زي قدمي نزي عويل مزراب انتاي غير نيرابي بيستفل عليه منقدي بيزنسات مس مرحتها تكالاتن انفستراتن مس كالوت كادرتاتن قالن ابعص واخيبا زغبرو زبل صنصنتاي وصنير ورايلي دوصنير እዚ ድማ እንታዩ ናይቲ ህዝቢ ግብረ መልሲ ንኽርብ ክረክብ ኢልዩ ህዝቢ ኢትዮጵያ ነቲ ኣፍ ደገ ባሕር ዝብል ብጣዕሚ ከም ዝፈትዎን ብዙሕ ክዛረበሉን ብዛዕባ ኣብ ጎኑ ክስለፍ ከም ዝኽእልን ስለ ዝረኣየ ድማ ብወቅዒ ወቅዓዊ ዝኾነ ፕሮፓጋንዳ ክገብረሉ ጀሚሩ ማለት እዩ እዚ ድማ ሓድሽ ኒው ዋይን ን ኦልድ እንታይ ብላ ኣሎ ሓድሽ ወይኒ ኣብ ናይ ኣረጊት መቐመጢ ወይኒ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ ናይ ቀደም ዝፈሸለ ዝጠፈሸ ስትራቴጂ ሓድሽ ሰብ የምፅኦ ኣሎ ማለት እዩ ወላ ሓንቲ ሓድሽ ነገር የለን ካብ ቅዱስ መፅሓፍ ዘምፅኣ ጥቕሲ እያ እዚኣ ማለት እዩ ነዋሕ ኣርቲክል እያ ኩላ ክንሪኣ ንኽእልና
زي the scheme's public declaration has set beyond inclusion in the provoke war and the play. So إذا كنا تزيد ما أزي حدا جنيا كم تسعوا عيدنا وجم قانون zero sum game دما سعرن تسعرن بمولو تحبر تسد ما أبزلا على عزقتن شجرن كأطول زغل كنا تات مقانو أي زجالس مالتيو كم دما وجك بهالكل كل جزء كم زكارايو كل التوجن زلوا كاراي كل قتلن كتعواتن زي كونسي لك تمليسو تسخاتوا له عزل لها حاوي تجمتيلو كل بلباكا زغلن نعاخان بعالخا نتفقات كخقلات زغل مخانو استسقراي مثلنا بله سفع زبله مجلتي يزهب زلو سو وزدما حلمناتو طمعناتناتو زلو كونتاتيو باي ذا بذات كم تتصاو عيدنا سزغبرولو نعبنت أفدق بحر جل سبات وانتهي لو من تايلكم تعرفكم لي نسكو ولا بأفدق بحر دو بسفر علينا قرات كغير يزبل زلو انتهي دو يلي بايرلاينز دو قال يزبل زلو نزبل مقصير تراد ما تخاريو يلولو already سلازت زربات ديس مما نسكو ونني دلوت مقصير تراد ما ويكات قمت ناتي عين هبني نات دليخا تتقامل لهم بعصب وسيدهم كل يوم من يومين أبزي زبلاجن حنت الله من البات نايزيت أنك زخانة أبي قال بين أرتيكليا من البات ناي بريزنت إيرترا زهابو سيلي ناي بحري كمون يس استفلا لي حبريتاي زلو من البات زهابو كمون أبت بحري بزربون انت خانة كمزي دحرجي إيرترانز بإثيوبيان حدا يلوز عمن ننبيني يلوز عمن جايو كمون نسخات مرحنا زبلو من البات نسوتات أبوشت رؤسو سلازعتو خون غلي نابلي كلها I wish كلها كريكم جن أزيانا وحصل زخونة I cannot really do that مستحسرت جزية زلنا نجزيهم سيف كبرز دلن سلازي كيتكم أب إيري بلاتفورم لكم أب ويب سايت هاتيكم ويا فيسبوككم كم زي إيري بلاتفورم تبل هاريمكم كتربوا تدخليهم أباخيكم رأيوا حجر ما قال دكتور تشفى مريم زعبات كونتات صبوغيرو كبرهالنا مبزحتنا إيرتراين أبزو كونتات زي انتاي كن قبرها لنا نزبل من أبو مخاديجن حنتي متنقطع كفتني إذا متنقطع دما بزعبا توم ويتس نهلنا كالوت مهوراتنا إيرترا زبلوا خاص كان رأي انتاي بلو كالوت كي وي مهوراتن بوليتيكانياتاتن تقالسنا إيرترا زبلوا خاص أبي أحمد أنا مثلني أبي أحمد ناي قدم دفترات ناي من قست الزنبرة درجة أبوق أسمعون في يسمعني هذا متكأتا نعسب مريض كنه بكم قدم حدو قتلا علانا أبسبعات زيادة بريد بكون أبزرزر كياتنا مريض كنه بكم نالواش أفلت أو هو لها عند حرات مريت كم تبلود لها سي تتقص مريت عند حرات أني رخوينو نالواش منشن تجبر كاسب بويو نافلت أنا كواي جمير كان زي فولت أني حجيجن نافلت أنا أنت تنكف كاسب بويو نتي مريت كوا دحن يسمحنا أوكي جيري تأفافي مريت أوكي متكأتا نعسب يلوم زغربو زقرم كأهز واقوم باري أغلباتو كلير كونول في يوم سعبتنا هز واقوم باري فلت لهم في التاريخ لمن يسعبوهم زلوا زغربوا هزواهم بارا قريبان إلى جبهة أدقفاتا من البات أفتوان نحن بناتنا مرداءتا زنبري إزي فور منوفرين مكنيات عبيد أغطيني رقاب جيرمان مبراق جيرمان أبسرعتها عسوبي وسودو جين مريتي حابونا قلمتاتو إيش ممكن أنا إثيوبيا سلسة رأي مفتوان بمسرطو نتيقومو إذا أنا مئتي خامئتس أنبيبوالو أبي أحمد إذا أخل أيتي تتكسلا شير أب إثيوبيان أيلاينس انتايدوس أبيدوس كده إذا أو انت لا عدايا بغزباكم بارفع تلاعي لما يخلوكم دعدوع عرقوي ناسي نزارو له أنت خابت عندي تقصوا زنبر بسمرة أنا يذكرني قدم زي بأسيناي ناي بادمة كم بروبوزال تقرب زنبرة بوجنا تقرب زنبرة قس بقس زي أن حجرات إجري وسرعتات نقوله يعني إن زي أن سرعتات إجران مستخلة كم يجركات نتوقع تبعته واحدة زي الزربات نيرو So زي تقدلي محمد كيسي زبلو زلو باي وجن من البعض نقول لكم حماق تسميكم كون غليو أنا كم زبلو زلو وجن
حد ثورة أب ساحل كله وي أب سبعتات جينا 15 سبات وي لتسي 300 وتحضر حيزو خلو زحسبو زنبرن حاجر مش حاجة زحسبون كفل على نبوريو this very normal أب تجزيتي إيرترا أب سبعتات زنبورو لجزية ني عصب وسيتكم تهاجر عباي قرفون لا قبلو كم كرايوم حدا يتم راحتنا يزبق باردي وبناي كانوا 12 يوم نيرو سلازي حدا منسي كم كحسب it's very normal لا يكري يقولوا سلمنتاي كم حسيبه ميلكا قلك قبل كاي كلني حدا منسي كحسب زغلي كالاي تقبيت كاملو هاجر كا وسيدو حزب خاد ساغون تلو كم كتحسب عبد مدرغتي نورماليو عبز حجو خينكا ناصنت كارخيب كم مخ 30 عامات مسكتكا كم عينت حتى خمص خلو زمص قبره ملص نبيني سلازي منالبات حسابنا توم سب نتي اب ايرترا زلو منجست صدق خغبر بز غلغل يحسبوا ماغن ابز وانزي از كونتات از كصرو يكلني اجين اند اجين اب 2018 زتغبر سمم منجست ايرترا ني اثيوبيا ويكا اساس نت بحري هبو مالو عصب هبو مالو يبال نيرو ابز وانزي كن ريغلنا جن كم هم زي كونت كيز نرلنا از ماتر اوف فاكت حسب نخركب يوجك وجد اللي زلو تحدقا حسب نختحن كواغا دلونت اللو سلازي حسوتن حقا فلالينا مرأي قداسنا زلو خيني سمعني اتقدم دسمع كاز نبري اوف كورس تنا منجست ايرترا بقلوص ان سلازي يحبر زنبري انتي يقبرالو تزبي ايرترا سلازي فلز زنبري سقات كاسلو زلو كاب اثيوبيا كله دز مسلي يزارب نيرو مستي ميديا زوصو زنبري عصبينا خنماقل قال ملدو كبل كلا ابي برقز اتي نعاي حويسكا كل ناس كفتانا يرمناي ابز حجو كنريا خلنا جن اتكونتات كمو خمزه يكوني اينا نرزلنا نغنزب زلنا سلازي اتجيم ابي قصو خيت كم زخيل كنتنكا خلنا حجي تقصل حبريتنا تينا بتخالك يا اتخو خلهم انت كريكم نسادما مجمريا زحونا نسمعيو تحريو اتوما بيتوبيا زلهم يخون ناب اثيوبيا تغشو اما تنقاتا كونناي قدمتانا بتا قندا اب تحريز زلا قداسيتناتي مسكارنا ገያሾ ካብ ካናዳ ንኢትዮጵያ ዝገሹ ሓደ ሓበሬታ ኣውፅኢሎ ሓበሬታ ጥራይ ዘይኮነ እውን መጠንቀቕታ እዚ መጠንቀቕታ እዚ መሰሉ ኩነታት ናይ ኢትዮጵያ ኣተሓሒዙ ዝወፀ ስለ ዝኾነ ኩልኩም ተጠንቂቕኩም ነቶም ካብ ካናዳ ንኢትዮጵያ ካኣቱ ዘለዎም ሰባት ስለድሎም ረኣይዎ ገብርዎ ጉዕዞ ንኢትዮጵያ ኣገዳሲ እውን ተዘይኮይኑ ተቋረፀ እውን ይሓይሽ ብዝብል መልክዕ ማውፅኦም ኣለዉ እሱ ድማ ከምዚ ማዕረግ ክንደይ ሪስክ ለቨል ናይ ኢትዮጵያን ገያሾ ኣብ ሰዓት እዚ ከም ዘሎ በዚ ነገር እዚ ኣመልኪቶም ኣብ ኢትዮጵያ ብኣጋጢሙ ዘሎ ሲቪል አንሬስት ቫዮለንስ ኣርሚ ኮንፍሊክት ከምኡ ድማ ክራይም استفعل ناي 19 جرات هجاتي مسلو زلو زخونة يكون ناي كندا زيجنا دلو سم إثيوبيا زيجي شب أقداس تزيجون هو وعزو كقارس وقت لالو ريجنال ريسك إلهم قدامي أندرستام تيم دلو أديس أبابا دلو هايل ريسك تدقاقم زجات مدلو روبريس سيركن استفعل نجار زقدم سلامة وسلفتات وكل جوجات تجبروا 5 كيلومتر من إيرترا كينيا صومال ساو السودان كومدما السودان دوبات سركب كم زعينة جوجات تجبروا سبات So زحونا زبلازلو كابتا مين سورس ناتا كنريا طبقت يا من الله كم لساينا نسون كندا تراي زبلزلوجن اتحبريتا عباي بريطانيا تمساسالي حبريتا وتيالا سويدن ابز قرب حادث سبسديد اللي سلا سويدن ون الى 3 اكتوبر اوتيالا متنققتا فلاي ناب كل اثيوبيا ناب اديس ابابا كو نحجاينا تنققني ناغن ناب كالي وغنات تخغشو تنققا توزلكم نزبل ابزون كتري وتخوليهم سفيحو سفيرلو سلازي زي ستيل كارنتات الى 30 حدا لومي ابديتد زخونينا نرزلنا تكونتات سيتويشن سلازي we reviewed our advice for Ethiopia and we now advise do not travel to west سلازي اتوم بوتاتات كتقصوم ديبلكا ابزي اسفيروم مالو don't travel to إلوم ابزي تግራይ regional state ناب تግራይ انت زي كتكم امحارا كلل تግራይ كلل امحارا بنشانغول دبال غامبيلا زبال within 30 of the border from Tigray, so within 30 kilometers of the border, 3 kilometers of the Tigray state and Amhara state, also in Afar state. So كابتي زل خايون 3 كيلومتر كابت دوبات نايتهم ثلاثة ناي Tigray يكون ناي أمحارا كمو ناي أفار مالتيو كلام ولا غاز بحال زل بوتاون ويست ولا غا مبراق ولا غا معراب ولا غا Horo, Gundura, so many places, Somali regional state, except for the border areas. So, Nairtran, Ethiopia, and Dob, Nabda, Dankali, Agaskazakhi, Sudan, Kamun, Dob Malati, the border areas, Ethiopia, Ertra, Ethiopia, Sudan, South Sudan, Kenya, Somalia. Selezi, it risk level night addi. اب كمي درجه بتصير خمزلو ابزي كتري ويدلي سلازي
እዚ بحد وجن نتوم ما بإثيوبيا تجشوا بليس للخلو زفرهو زلو دل أساتم دمات كم تنقطع هي بمزلون استفل عليه ريسك سيزلو ناي حدقا ناي أبو كرايز أتي أبوشت زلو كنتات كالوكم يخيل كاوت أي communication تطاوك بالخيل حدش نجار كفتر خيل سلزي even نتوم زي جنا زلو كمون حوس ما تنقطع يم زلو بفلاين يرتروين دما كابنا بندوت زلو حبريت هذا ما تنقطع خدليو እቶም ኣብ ኢትዮጵያ ተቐመጡ ዘለኹም ኤርትራውያን ድማ ክትንቀቐለኩም ብተደጋጋሚ እቶም ካድረታት ወይ ከዓ ኣፍ ናይ ኣቢ ተደጋጋሚ ዝዛረብዎ ዘለዉ እዩ ኣነ እንታይ ዝብል ዘለኹ ብዛዕባ እዚ ኩነታት እዚ እዚ ዝበሃል ዘሎ እቲ ዝበሃል ዘሎ ወረ ኮይኑ ሓሶት ንክኸውን ኣነ ኣብዚ ኣቕሪበልኩም ከለኹ ሓሶት ኮይና መወዳእታ ሰላም ክትኮኑ ደስ ይብለኒ ንሃይ ሓበሬታ ሂበኩም ሲ ሓቅነት ዘይብሉ እንተኾነ ይሓይሽ ካብ ፅባሕ ንጎሆ ዘይፈለጥኩሞ ኣብ ሓደጋ ክትኣትዉ ትኽእሉን ኣብ ፀገም ክትኣትዉ ትኽእሉን ስለዚ ሓደ ግዜ መጠንቀቕታ ክወሃበኩም ከሎ ምናልባት ከምኡ ከይህሉ ክእል ኣብ ሪያሊቲ ግን are you going to take the risk ኣብ ኣምሓራ ዝግበር ዘሎ ውጊ ብርቱዕ ውጊ ኣብዚ ናይ ኢትዮጵያ ቻነላት ተሪኻ ኣብ ከምዚ ኮይኑ ኣብዚ ተዓዊቶም ከምዚ ኮይኖም ዳርጋ ዲቕ ዝበለ ውጊ ዝካየድ ዘሎ ከምቲ ናይ ትግራይ ሚድያ ዓፈና ስለ ዝሃቦ ምዕራባዊ ሚድያ ብዛዕባ ከይዛረብ ስለ ዝተባሃለ تميل له بتناي تجري كون كلهم ميديات يوصون يرم أبز حجين كلاي دما ولا كوصون تبلون حجي جزية يلا كل قلحتنا عالم أبناء إسرائيل يزلوا سلزي مثل إسرائيل زوار هذا حيلي يلا كل قلحتنا عالم أب إسرائيل فلسطين يزلوا ندخل جزية قبل لك الميديا ولا منكس أمريكا وانتقونه بترف جزية خو قبل زخل of course نحماق مقبار أخلا سبات اللوميو أبزوان زي حدش وروني نافسالو اسك نسمعيو أبز حدا بزعبا كمت زخل وق كزارب كله قالك هابتم أفنياتات ويكاتم بروباغانديست ناي أبي زخونه سبيزي አሁን ነገሮች የተካረሩ ያሉት ኢትዮጵያና ኤርትራ የሚጣሉት በቀይ ባህር ከመሰላችሁ ተሰጣቸዋል አሁን ነገሮች የተካረሩ ያሉት በቀይ ባህር አይደለም ቀይ ባህር እኛ ነን የነሳነው አማራና ማነው የኤርትራ መንግስትና የኢትዮጵያ መንግስት እየተጣሉ ያሉት አማራ ክልል ውስጥ የሚሆነው እነዚህ አማራ ፍልፈሎች እንደዚህ እንደ ፍልፈል የሚፈልፈሉት እነዚህ ምናምን ጻውጭ ግንባሮች ሊቀመንበሮች ብዛት ቀስ ብላ ገንዘብ እየሰጠች መራሳቸውንም እያደራጀች ያለችው ኤርትራ ናት ሰንታይ ዝብል ዘሎ ሽጣራናቶም ክርዳኩም ጽቡቅ ጌር ክርዳኩም ኤርትራ ኢትዮጵያን ንክዋጋ እንትሕር ኮይነን ይዝብል ዘሎ ብሰንኪ ቀይ ባህሪ ይኮነን እንታይ ዳ ብሰንኪ ኣምሓራ እዩ ኣብ ኣምሓራ ዝግበር ዘሎ ኩናት ኤርትራ ነቶም ፋኖ ትሕግዝ ስለዘላን ትድግፍ ስለዘላን ብሰንኪ ክኸውን ዝብለና ዘሎ ከሽክዕ እንዲ ድፍትን ደለይ ኣይ እቲ ሓቂ ግን እንታይ እዩ ትማሊ በቲ ሓቂ ዝረኣናዮ ሕጂ እውን ሰምዓ ዘለና ንኣምሓራ ንክሃርም ሓግዘኒ ዝበለ ኣቢይ ነይሩ ከየሽክዑኹም ተጠንቀቑ ፕሊዝ ተጠንቀቑ እዚኣቶም እንታይ ክገብሩ እዮም ደልዮም ሕጂ ንኣምሓራ ስለዝሓገዘ ኢና ውግእ ኣዊጅና ክብል ይደሊ ዘሎ እንተዓዊጆም ማለት እዩ ነው ንኣምሓራ ንኸጥቅዑ ኣምሓራ ኣብቲ ስምምዕ ናይ ፕሪቶርያ ንኸየሰማምዑ ዝኸልከለ ኣቢዩ ከም ዝኸልከለ እንታይ መረጋገፅ ኣለካ ኦፍ ኮርስ ነቲ ኩነታት ገይሩ ተደላዲሉ ዝጨፍጭፎም ዘሎን ዝዋጎም ዘሎ ንሱ ስለ ዝኾነ ስለዚ እዚ ካድራት ናቱ ትዕቢት ናቱ ፅናኢልኩም ክትሪእዎ እዮም ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘለዉ እዚ ከዓ ኤርትራውያን በዓልና እናጣቅዓና ነሻድኖም ከይንህልውን ክንጥንቀቕ ኣለና እቲ ናቶም ብድዐ ሰሚዕና ኣብ ናቶም ደረጃ ወሪድና ክንገብሮ ንኽእል ዘለፋ ክንጥንቀቕ ኣለና ግን ክንፈልጦ ክንክእል ኣለና ኢንፎርምድ ክንከውን ኣለና ፅቡቅ ዝኾነ መረዳእታ ክህልወና ኣሎ ስለዚ ኤርትራን ኢትዮጵያን ንትግራይ ክቅጥቅጡ ከሎ ሓግዙን ኢሉ ተሓጊዙ ንኣምሓራ ክሃርም ከሎ ኣቢ ድማ ሓግዙን ኢሉ ነይሩ ኣይተሓገዘን ስለዚ ናብ ኣምሓራ ምትትታው ኣትዩ ንክሕግዞ ደሊ ስለዚ ኣይሓገዞ ዲ ሕጂ ብሰንኪ ኣምሓራ ክንዋጋ ኢና ዝብል ዘሎ ካልኣይ ኣብ ጉዳይ ናይ ኣምሓራ እቲ ኩነታት ዘሎ እንታይ ትፀገምኩም በዓልኩም ክትፈትሕዎ ትኽእሉ ነይርኩም ክትሽምግሉ ኣለኩም ዝተፈላለዩ ወገናት ናይ ኢትዮጵያ ዝሓትዎ ዘለዉ እዮም ኢንተርናሽናል ኮሚኒቲ ንኣቢ ንክፈትሖ ነጊሮሞ ኖ ኣነ ብሓይሊ ጠጠው ከብለየ ብምባል እቲ ዕላማ ግን ነቲ ናይ ኣምሓራ ክልል ከምቲ ናይ ትግራይ ጌርካ ትሕተ ቅርፂ ናቱ ምዕናው ነቲ ህዝቢ ምዕናው ምድኻም ስለ ዝኾነ ኣገይ እዚኣቶም ግን ክሸፍንሉ ይፍትኑ ኣለዉ ክትጥንቀቕሉ ኣለኩም ንስማ ሕጂ ብዛዕባ ኤርትራ ዝብለኻ አሁን ኤርትራ አክቲቪስት ተብዮች ትላንትና እኔን አውጥተው ሰድቡኛል አይገልጹም ያየሁት ነበር አዎ በሳደብ ብቻ ሳይ የማንም ኮልኮሌ ተነስቶ ኢትዮጵያን ያጣጥላል ያዋርዳል ምናምን የኢትዮጵያ ታሪክ እንደነው ምናምን የካፒቴን በዛብህ ታሪክ ምናምን አስተው ይሄ ምናምን እዲ ሰዎች እንደዚህ በዚህ ልክ ማለት ኢትዮጵያ በታሪኳ ጦርነት አታሸንፋ ምናምን
ምንድነው ያለ ዶክተር አብይ ተናገረው ነገር ለማጣጣል የሚሄዱበት ነገር አለ። የኤርትራ ጉዳይ ሲነሳ ክፉ መነጋገር አልፈልግም፣ ነገሩን እንዲካረርም አልፈልግም። ኤርትራኖች ግን ባርነትን እንደ ጌጥ ይዛችሁ በባርነት ተገዝተናል ይሁን እኛ ባሪያዎች የጣሊያን ባሪያዎች ነበርን ብላችሁ ነው መገንጠል የፈለጋል። ይሄ ነው ታሪካችሁ። ከኢትዮጵያ የሚለያችሁ ባርነት ነው። እኛ ነፃ ሀገር ሆነን ስለኖርን ይፈልግነው ማለት ይችላል። እናንተ ግን ለመገንጠል ምክንያት ሆናችሁ የጣሊያን ባሪያዎች ነበርን ብላችሁ ነው እያወራችሁ ያላችሁ። እንታይ ዝብል ዘሎ ኤርትራውያን ብጥልያን ስለ ዝግዙ ዝነበሩ ብትሕፅር ዝበለ ባርነት ዝመቀሮም ንሕና ባራይ ናይ ጥልያን ስለ ዝኾንና ንሱ ዘኹርዓና ወይ ከዓ ብኸሚና ባራዩ ናይ ጥልያን ስለ ዝነበርና ኢና ካብ ኢትዮጵያ ካብታ ናፃ ዘይተገዘት ሃገር እንፍለ ዝብል ዘሎ ሓደ ሰብ ኣብ ትዊተር እውን ፅሒፍዋ ነይሩ። I don't remember ኖ ጀነራል ስብሓት ፍሬም ኢሉ ነይሩ 3000 ዓመት ዘይተገዛና ሃገር ክብሉ ከለዉ ክሓፍሪ ዝግባእ በዓል እዚ ክሓፍሪ ዝግባእ ዘይተገዘት ሃገር ናይ ኣፍሪካ ኢትዮጵያ እንድሕር ኮይና ክንሓፍሪ ዝግባአና። ምክንያቱ ኣብ ካልኣይ ኩነት ዓለም ኤሮጳ ዜሮ ተመሊሳ ነይራ በቲ ዝነበረ ኩነታት ንሕና ከዓ ሓጊዝና ናብ ካልኣይ ኩነት ዓለም ባህልቲ እዮም። ንስኻትኩም ክሳብ ሕጂ ረድኤት ትልምኑ ኣለኹም፣ እኽሊ ዝብላዕ የብልኩምን። ኤርትራ ስሕራይ ተገዚኣ ነይራ፣ ጥልያን ገዚእዋ፣ ንስኻትኩም ሰሪዕኩሞ ኩሉ ፀጋታት ናታ ጥልያን ንዝገደፎ ዝሰረቅኩም ኢኹም። ነምበር ዋን ሂስትሪ ክትፈልጡ ዘለኩም ተመንስያት ኤርትራውያን ድማ ጥልያን ንኤርትራ ይገዛ ነይሩ ሰሪቅዋ መዝሚዝዋን እዩ። ግን ንክሰርቅ ክጠቕሞ ዝኽእል ኢሉ ዝሃነፁ ፋብሪካታት ሃይለ ስላሴ ደርጊ ኩላቶም ሰሪቆም ከም ዝወሰድዎ ክትፈልጡ ኣለኩም። ብዙሕ ዝሰረቁ እዮም። ነቲ ዓድና ተሰኪሞማ ክኸዱ ስለ ዘይክእሉ እምበር ተሰኪሞማ ክኸዱ እውን ኣብ ማይ ፀልኡን ነቲ ባሕሪ 40 ዓመት ገዚኦም ዝተጠቀሙሉ ናቶም ኮይኑ ዝተሰምዖም ብኡ ዘጓብፅ ተቆማስዑ ዘሎ እዮም። ስለዚ ኤርትራ ጥልያን ተገዚኣ ነይራ፣ ፈቲና ይኮናን ተኻሊሱ ህዝብና ግን ዓቕሚ ነበሮ። ንስኻትኩም ድማ ንጥልያን ኣወጊድና ኢና፣ ግን ኪኖመረብ ከድና ክንዋጋዕ ኣይንደልን ኢና ስለዝተባሃለ ካብዚ ወፃኢ ክትገብርዎ ትኽእል የለን። ሓንቲ ሕጂ ክትሰምዕዋ ዘለኩም ታሪክኩም እቲ ንስኻትኩም ተምፅዎ ዘለኹም ኣርጊመንት እውን እንተኾነ ሸፈጥን ሓሶትን ምዃኑ ሓደ ዶክተር ንፉዕ ኤርትራዊ ዶክተር ክገልፀልኩም እዩ። ናብኡ ክገድፍ እየ ፅንሂልና ድማ ክምለሶ ኢና እቲ ኩነታት። ስለዚ እዚኣቶም ከምዚ ኢሎም ዝፍክሩ ዘለዉ ነቶም ኣብ ኢትዮጵያ ዘለኹም ኤርትራውያን ሓደጋ ከውርዱልኩም ምዃኑ እዛ ቪድዮ ግዜ እንተረኺበ ክምለሳ ነዊሓትኒ ስለ ዘላ እምበር እንታይ ዝብል ኣብኡ ብድሕሪት ኣብዚ ኤርትራውያን ብዙሓት ኢትዮጵያውያን ቢዝነስ ዝገብሩ ኣለዉ፣ ይሰርሑ ኣለዉ፣ ፅቡቕ ይነብሩ ኣለዉ መበል ካልኣይ ሳልሳይ ግዜ ይኮም ዝብል ዘሎ ኣብ ኤርትራ ከድና ከይንሰርሕ ግን ትኽልክሉና ኣለኹም። ንከይንሰርሕ ዝኸልከለካ ያለን ኣብ ደገ ባሕሪ ተጠቐም፣ ከምቲ ኣብ ጅቡቲ ትጥቀመሉ ዘለካ ግን ከፍ ኢልካ ተጠቐም። ከምቲ ንስኻ ኣባይ ግብፅን ሱዳንን ነቲ ማይ ንሂወትና የድሊ ኢሎም ብሰበልኹም ተጉርዑ ዘለኹም ኣብኢኹም ማይና ኢልኩም ቀይ ባሕሪ ድማ ልክዕ ከምኡ ንዓና ንዝብለኩም ክዋሓጠልኩም ዘይምኽኣሉ ዝሕዝን እዩ። ገፅና ንክምለስ ሕጂ እውን ይከኣል እዩ ዝብል ንዕኡ እየ ዝርኢ ዘለኹ ምልክት። ስለዚ ንተዓዘቦ ፅቡቅ እንተዓዘቦም ዝበልካ እቲ ኣብ ዝሓለፈ እዋን ዝዝበልናዮ ሓደ ካብቲ ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ዝበሃል ንናይ ኢትዮጵያውያን ኣብ ኣሜሪካ ዝርከቡ ክትጠቕሶም ፀኒሕካ ሞ ንሕና ከም ኤርትራውያን ከናትና ናይ ፓብሊክ ምስ ህዝቢ ብፍላይ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን ናይ ብቋንቋ ኣምሓርኛ ኣብ ፌስቡክ ክትፅሕፍ ርየካ ነረ ነዚ ናይ ባሕሪ ዝምልከት ንምንታይ ዕላማ ኢኻ ብከምኡ ክትፅሕፍ ፈቲንካ? ምክንያቱ ብልባዕ እውን እዚ ነገር እዚ ምስ ዘጋጠመ ኣነ ከም ዝርዳእኒ ንፁር ዝኾነ ነገራት ክግበር ነይሩዎ ባህላ እየ ማለት እቲ መንግስትስ ከምዚ ወላ ሓንቲ ርክብ ዘይፀንሐ ወላ ሓንቲ ነገር ከምዘየለ እዩ በቃ መግለፂ ውፅኡ ክሳብ ሕጂኻ ዝኾነ ይኹን ተወሳኺ ነገር ዝሃቦ የለን። በትን ናይ ሶማልያን ናይ ጅቡትን መግለፂ ንፁር ኮይኑ ይስማዕ ካብ ዝረኸቦ መግለፂ ንፁር ብዛዕባ ልውላውነት ብዛዕባ እቲ ባሕሪ ጠቂሶም ነቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ሓሳብ መፂጎሞ ኣብቲ ናይ ኤርትራ ግን ንፁርነቱ ናይ ነሮንቲ መግለፂ ከምቲ ዝረኸ ብድሕሪኡ ድማ ንፁርነቱ የለና ሞንጎ ኤርትራውያን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብኸመይ ንሓስብ ብኸመይ ንሕዞ ክንገብር ግባእና ዝብል ንስኻ ግን ተዋሓደ ብቋንቋ ኣምሓርኛ ክትፅሕፍ ደኒኻ ምንታይ ዕላማ እንታይ ውፅኢት ይኸሉ? ሕጂ ስምዕዎ ዶክተር ተስፋ ማርያም እዩ ዝበሃል ብዛዕባ እዚ ኩነታት ብኣምሓርኛ ምስቶም ኪላታትን ቁሩብ ተዘራሪቡ ነይሩ። ግን ዝያዳ ንኣቢ ድማ ብቀጥታ ኣብቲ ዘለዓሎ ነጥብታት እውን መልሲ ይብዎ እዩ። ከም እንታይ በቲ ኣነ ዝገበርክዎ ነገር እንታይ እዩ ቶማን ክፈልጦም ዝኽእል ሰዓብ ክለውን ኢለ ዝሓስብ ኣብ ኢትዮጵያ ናተይ ፅሑፋት ዝከታተሉ ዝመሃርክዎም ወይ ምሳይ ዝተማህሩ ኣለዉ። ሕጂ ምሳቶም እየ ክዛረብ ዝፍትን ዘለኹ ምክንያቱ ኣነ ካባኹም ቁሩብ ፍልይ ዘብለኒ እንታይ እዩ እዛ ኩናት ናይ 98 ኣብ ቅድሚ ዓይነይ ርያ እያ ምስቶም ኢትዮጵያውያን ብላይ ተጋሩ ከዓ ብሓንሳብ ስለ ዝነበርና ብድሃይ ኣብ ገለ ምስኦም ኮይነስ ጠጠው ክነብላ ኣለና ኢለ ነገርካ ነይረ። ሕጂ እውን ኣብ ዕለት 20 ወርሒ 5/1998 ኣብ ኢንተርኔት ፀሓፍኳ ፅሒፍቲ ናይ ሰላም ተበግሶ ነይራ ብሓንሳብ ኮይና ዲያስፖራ ዘለና ኢትዮጵያውያን ኤርትራውያን ብፍላይ ድማ ኤርትራውያን ተጋሩን
بمرة نفقع كنا جزء درجسي مرزين واجز خفنا سبيرترانس بإثيوبيا سوري سبيرترانس بتجريني لنفسنا نيرتران ناس أوزينا نتجري وين كم نقدر نقدر نليفنا أبو تطوع بالناس إثيوبيا وين حلفنا تشكلنا على يتابعنا من زي وياني إثيوبيا من استخدام من إرتراء كسب حديث أبا أتيو مستنكراتو نت من استقيمو حجزو كنا ناس لازم نزل مسح حلفنا تالو حجي نزل بزي أب حدش معرفنا تاريخ كفتنا كلنا من رزقام زي يقولوا كنا إرتران إثيوبيا تطويلو ኤርትራን ኢትዮጵያን ግን መሓንሳ እንዳተሓባበራ ብሰላም ዝነበረ ዓድታት ተኺልና ኣለና ስለዚ ካብ ሕጂ ንድሕሪ ሰለይ እናበልና መገዲ ዲሞክራሲ ምዕባለን ኢና ንኸይድ ኣብና ንመርሓካ ዘለና ዓብላልን ዘይብሉ ኩነታት ክፍጠር እዩ ዝብል ተስፋ ተዋሂቡ ኣብ 91 ነዚ ጌርና ክንብቅዕ ኣብ 98 ግን እቶም ነዚ ዝገበሩ ክልተ መሪሕ ውድባት ዝባው ግንባርኒ ወያነን ተዋጊእና ኢሎም ዓለም ነጊሮም ሕጂ ኣብዚ እቲ ምሁር እቲ ለባም ዝበሃል ኤርትራዊን ኢትዮጵያዊን ፍላይ ከዓ ተቐዳማይ ኩናት ዝፈልጥ እሞ ነዚ ዳሕራይ ናይ ሰላም ምዕራፍ ከስርሖ كعوته زدلي ولدنا ناتي أبزا بداية أبزا جزء سجن بوليتيكيات كباس خلو أما مغوخنا نرجع دايو زبل أكيد داسي تبغى سينيرو بخلت يوم كفشل تدريو نفسهم ودوباتي نحنا وقول كسباتنا بوخا نوحي كدتن هلو هدي بعد بديون بعد جلجل زبار شو نتانا دوسة كتب وسود الناشو وعلي لا سامرة بشوف توصل كاخلي بتوجن يرتا وين تبيعون نيرو أخذ 5 بالجزاء بينا ديندلن حاول كنا تنكن بيننا وياني جلس بعد قام مسيو ثم يوم بوم تفكروا تزرع خيان سهم زمتكم لا أو زاوينا خلنا إحنا زي سلام زدفن هذا رئيسون كنا مالتي متعرفش عن السهم متكم سهم نفسه جايكم مالتي هجي أنا نسخن زر أنا يا أخا إذا خليت خوينات كان يا مالتي إذا تراجع لي لازم أبلد هجي زي أتمسك كم زنبر سنر إيانيرنا كيف يعني اللي والو ناتي ولدو يريالو إرتراوي ناتكم ولدو نايزون من أسيب نريالو ندار أنا ياس كندي أتوت بلزي أسبك لكم يعني نعبان لبم حجي زون بوليتيكيات كحجي أبني ويانين حدا ودب كوينا من كل زمر حزن نبرو حجينا جزاء سوم حاول حسرنا أتيوم ناتهم صعبين كأ إيرتراون تلك كمال لازم بداية استعتولا خندينا يتبع عود الدنيا أبزقن إيرتراون تلك كمال هجي خمس ندار أنا يوز كل مليونات بزلفين قدامي زي يقرأ هذا حاسة كله بشمي بشمولودي نزوم كلهم زموتو سمعت أستايز قبل دلو قبل بزمس إنتاب فشيلنا سلازي كابز نقلين بقى حجي أبي نسوم نسحدس إيرتراون صدق ما تعترض زرباجيو إذا حد حدا جنيا زرباج سلازي نعقم نخسم معي بمحل الصحف نعوب حاجة خلنا سال سايق زي تسعة شو من تم فشلنا أبكر تشح فشلنا ما لسبيت أفقد له كده حجون ما تسأل له زي أفخمي لا تمسك دلها نايب حريت بهالحتوسي صباح نقول كل مساعات كي يقرمكم هذا مليون كان لازم خدته في الخيل حجي سلسلة خاب حجي نتنقل له تقول رود لهم تفوتوا لهم كابز بالنا قريبا محل يخصحوا خاركم لازم ستوم مالي شو ملي اليوم قال لهم كبرايفت يخصحوا لي خيام الله بحفشيو تيجي تاسع زبات على فيسبوك ناتي كيلو كريو خلو رجعنا هنا زبلاني نفتح عند زور بوحسة زي كرات حوي كانوا زي أتوم قال يوم مسأبي زور حزلو سبعين سلسلة فلتهم على ده وين من استأسبهم سدنا بس فلمون نحن نركب زلهم سبعين تبيهم نحتستي تقراقي دبان حبرة سب أثنين بدون قلنا من أديس أبابا بوتون نزيد له منقستي كوين خدعة حيفتنا له ناتهم دمس له بتعادوا كنتوا أوروموز بهارون عايز بدله زبلا هذا سلسلة صحفات توصية لهم مالتيو بزح بمحل الناس لازم يدخلون زار وين غير تنتين نجارات لنتاين كم زي حدثي أب فانوس نيتورك وكيركم كل سمعوا نوع زبالة سلازغونة حتى زبالة سيجمنت يدو سزلو سلازي بسفي تارسي أو كيتكم سمعوا بليس حجيجن نزا نشي سيجمنت كاس معكم سلازغون كي وتواو حبرتي زغبر زلو سلازي كم أنت بلن هاي سلام له وزبل قام يوم لي مالتيو جناعهم مجمريا تي أبرو منور بمكبابر زبيلة سيف لهم مالتيو بس كن نخنبر ندخلنا بحسات مقربات بتسي لو على ونحن خبابيرنا هنا سبات أبقى لك زي حدار كجوبرو خلو تحدار بنات أزغن مهنيات الدحري تفلاليخا خبابير كحات نبرمبر نايك قدم سبيتين نير ويناك قدم سبعين نير كا نابل كاي تحاول سنيخا كم نحرق كان غير خاتم سد جي نحن إثيوبيان دا أسرنا تاريخ نيرو أبقى لك زي نحن أبسينيان إثيوبيا خايفنا كدمي قدم مجزات الزنبرتون مدري بحرني زي ما ادري حبشات بهالجي في سمينا وخفا محلان زي تግራይ ንዝብል ድማ ምስ ኣምርክብ ነይሩና ማለት እዩ እዛ ድሕሪት ኢትዮጵያ ግን ኦሮሞን ግን መለን ዝሓወሰት ሓዳስ ዓድያ ሶማል ዝሓወሰት ሓዳስ ዓድያ ሕጂ ምስ ኣኸኣ ምስ ፌደሬሽን ምስ ገለ ዝመፅእ ርክባት ከዓ ነይሩና ማለት እዩ እዚ ምስታ ኢትዮጵያ ዝነበረና ርክብ ከዓ ኣብ ድሕሪ ግዜ ጣልያን ምስ ብፌደሬሽን ኣቢሉ ዝተቆረነ ዳሓሩና ጎበጣ ዝመፀ ዳሓሩና ብረታዊ ቃልሲ ዝኸደ ኣብ መጨረሻ ከዓ ብወታደራዊ ዓወት ናይ ገልቢ ኤርትራኒ بريفرندم نايز بإيرتران استزازمه تاريخ لنا حجي ذا تاريخ دياس حقاوي مفرلاي غيرا وديان إيرترا إثيوبيا زبالات وليدنا الله بزي أخا إثيوبيا زحلفة سلاسانس كلتن عمتات عود قطباو عبيتها رئيا بدأ بحري بدأ إيرترا صبوا كيدا
نحنا خا كم إيرتراويان هاجراونتنا تناسنتنا أصبحنا تجدسنا نحزو تخيل أوشت أوس أجمعتنا أنا يحتو قوام يحتو ديمقراطية خا لو على ونت هاجر كيد فرنا كم فتح نفتنا لنا ስለዚህ ነዚ ዝዘር ነገር አይትግበር ታትገብሩ ለኹም ነቶም መዛነይ ዝነብሩ ሰባት ፍላ እዚ ኩናት ትፈልጥዎ ኢኹም ኩናት ገድሊ ኤርትራስ ማዕርክ ክንደይ ንዓኻትኩም ኣሕዋትኩም ኣብ ኤርትራ መፅኦም ዝሞትሉ ዝነበረ ቁጠባ ኢትዮጵያ ኣብ ኣፅዋር ተከይዱ ኢትዮጵያ ብዕዳን ዕንዲዳን ተኣትወሉ መንእሰያታ ዝሞትሉ ዝነበረ ንዓና ካብ ዓብዪ ኤርትራውያን ዓድና ዓውዲ ኩናት ኮይና ሜትና ጥራሕ ዘይኮናስ ዓድና እውን ይባድም ነይሩ ናይዚ ኩሉ ትፈልጥዎ ኢኹም ሕጂ ኣብኡ እንታይ ዘመልስ ኣለና ኣብ ገፅ ትኸድኩም ዘለኹም ትሪኡ ኣለኹም ቀዳሞት መራሕትኩም እውን نزل ناي حزب إيرترا دليل سلزي يخبر كويس بس يحب نزل بالنجاري أنزل الكتا 4 ممرحيتات هي بيوم مالتي وطبعا حبرت كان عايز لزقد سني حدا وطبعا حبرت بهال على دوب بمخبرات راح يمس أبزخون يخون تكون علم نحن هاجر دوب كي وين نبرت كي ملكتني يخوننا عند بالكات فترة وطبعا حبرت له بكل بارزي بيو أي مسني سلزي حن تقدمي كرايتيريا على ونت مخبر كان أي نسأ ناي علاقة حقتها موسى سالساي ولك أو نبرت وحسنت زهب حق موسى تانا مجرشا تزلع على الدماء زخون يكون سمو مع منغلطة عدتها زقبر ببارلمان نايتن كلتا عدتها بوكلت هزب نايتن كلتا عدتها كصدق كله راحيو بس لما تهازي على العلة دلي أعطوهم تايلهم حاجتهم إساساً أبين يكون زقود دايزس بزح تزارة رجول تسمع معبنا له يلو حدا من شلي مالتي كم ناقيم الله شعو إيرترانا إساساً يكون تد إساس ولا حن تخبك ما يكون إيرترا ስለዚ إساس كم زيلو النان دحري لكم مبؤو تمركزكم قال دحري تنركبينا تبي نقرأ ليكم سي سلالي كنت أب مريت إيرترا إساس بوك ما يكون ناي حزب إيرترا ناي حزب إيرترا حزب إيرترا ببايتو أبيلو زي يصدقوا سممعك فتسيمكم كم كبون نقدر توصلوا يبلكم إلى ما اللي شلون بزون حدا ناي تاريخ تمرتاتهم كلهم فتينا مالتي تي تأخص انتاوي أخصوم تبهزي أورومو أي نمبر 1 سلازم أبين دحر خم أورومو خوين زار قالوا يتعناي بوليتيكا بمبقسيو ويكوا بوليتيكاوي سرتو أورومو زم سبزيو ما ينبرون نفسي كيف نقول نبرنا زياتهم بشحن 500 زموسو بكينيا بيلوم زموسو حبرت سليم إثيوبيا زعبلوا له سبعين ورد بخلا زار بخلا قام بسينيا وررتيو وزعتني تاتي سلازم أخصم من دحر تقيسوسي immediately أبي أحمد علي واناي وزعتني سلازم تاريخ أخصم جيرنا عايسي نعنا خمسة نايك إني مبازع كوسد ويعسب كوسد سلازم تاريخ أخصم أي ملكة كان يخطئ وسينا بركة كلايت أبي نزل تقصاها قالوا لا سيك أي بحري يدرتنا يلو تزاري بمالتي جزي أس قدر ما قد خان قالوا لا بمتقاس حزب تجري أبغى نخاخ تسلف نتوم حدا لو أمس ناي وياني ما راح تخن بعد ساعات كان بعد دبر أسرات كان بعد سياز ومن إيرترا على ونت إيرترا خد فروز فتونم سياس كتها للخو خبلو نعاتهم مريح وسيدو نسبة تجري أنصار إيرترا خسلف زجبرو فتنا يزخون قالوا لا بمتقاس لأن زي خمن لاش توها بانير واحد قالوا لا ما راحنا إيرترا يكون نمسي إيرترا زرخ ولا حمتي يقولون وريلوز مسألة أيو عشرة عملكم كلهم وررت خا أبو سنيحو وسيوخا بمثل ما بيلو بعير خدهم توم كم بعد وبي خم بعد كلهم توم بركعات يوم ما تيرترا دمسهم متزمتو ما تبيرترا قالوا لا استخلا نجار إلا ننترفو قالوا لا زمتا معر قالوا لا زو سدا أخلي قالوا لا زو سدا كبتي حريد ترايج أمود بالعزنا بريو بعد خلاي عري كده حريص زنا بالسب وإذا هن سب أي نبرة قال أي قالوا لا أي بحري ريو أي فريتن يو لازم قالوا لا متكاسكاس قربنا تاريخ دمقرنا لكم مالتي كم تريو زلهم التاريخ انت يمثل تاكايدا انت يمثل بكل مداي تتنكرنا نخن كدو زلنا يكونتات انا كاب لبي نزينا جرزي فليتنا استوعينا كن اتوك كم زلنا اي خنغركم زلو اجين نجين تكونتات تجريكا اتخذون تجريكا خطوات تخيلم كونتات كم زي كونه كرداكم خلالو نايزيوم بعالز زاربو زلو جن نتي اب إثيوبيا زقمط زلو سب كصلوا خمس غل كويني يسمعنا نعي ناتكم حساب جبرو ناتكم قمت جبرو جن بتدقاقامي افناي ابو خوينوم بكل مدى يزكلاخلو زلوي ونبز حلفون ابزناي وتهدروا حيل زنبر زخونه زنبر صنبل زتشلمي يمنيروم افناي منغستو خوينوم نتي منغستي يحقس زلو سلازي هدومو وصوك بلاكم عكلنا ناتكم دمدم توسدو تكونتات جن مچم ناي سلام هواهو كنغسيو كنبل انت خوينا نسلام زصوع كونتات كفتر كخلالو نابلكو أنا ناتي معصنتا كل سب كتنقع كم زلو زيد المجاشا كابت جبرون تغطى بكبلي دالي كابت صباح واي أقدم كام حسابي حيش دكتور تصفى مريم زبلوت أنا هدما أزيد بغيو زقارس كوتا فيديو أزي أخيتنا وحني ليمبر أزي أبوتو ينيرو قالوا لا زبلون نعوز وكل كم زي كونه تعالوا لا دمانة بحر كم زي فلتو صبغيرو ينقركم ثانيهم أزي مثل
ንህዝብና ክጠቅም ዝኽእል ክሕግዝ ዝኽእል ምስህሉ ዘሎ ኩነታት ርየ ክጠቅም ዝኽእል እዩ ዝበልኩ እየ ዘቕርብ ዘለኹ ንስኻትኩም ድማ ክትውስኹሉ ዘለኩም ዝኾነ ርእቶ ኣብ ኮሜንት ሰክሽን ግደፉ ናትኩም ደገፍ ላይክ ብምግባር ቀፅሉ ኣባላት ናይዚ ቻነል ኩኑ ናትኩም ደገፍ ብጣዕሚ ኣገዳሲ እናበልኩ ናይ ሎሚ ኣርእስቲ ኣብዚ ክንውድእ ይደሊ ኣብ ካልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ኣብ ትዊተር ኬትኩም ፈለው ግበሩ እናበልኩ ክሰናበተኩም እየ ፅቡቑ ቻው سقمي سقمي برهاني برهاني نعم خانت حيزة كسات حيزة أمباسادري فتحنا أوتي أسمع عن بات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب لي أختبرخ سماهاي أمباسادري فتحنا أوتي أسمع عن بات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب لي أختبرخ سماهاي أنت عين بركاي سقمي سقمي برهاني برهاني نعم خانت حيزة كسات حيزة أمباسادري